السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد ندیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی وسیب۔ ایں ٹائم میں ٻیٹھا لاہور اوکاڑہ، لاہور دے نال اوکاڑہ جیڑھا اس تھاں کنے آیا ٻیٹھا۔ پچھاں ݙیہدے پئے ہو اے اٹے پیہوݨ والے جیڑھے مشین آندن، او مشین گھنݨ ہے۔ پچھوں اے ݙیہدے پئے ہو اپݨے انہیں گھن گھدے آپاں۔ اپݨا ہمسایہ ہے آصف ناں دا۔ اوکوں دھانج والی مشین دی ضرورت ہئی، مشین گھن گھدی اساں، گݙی رکھی پئی ہے۔ تے ہیں ٹائم میں ٻیٹھا گݙی دے سٹیئرنگ تے، انشاءاللہ میں چلیساں۔ یا خالی ولدا بھرا چیسی کیوں چلیسی، کیونکہ حالی میرے کوں طریقہ کائنی چلاوݨ دا، میں سکھساں دا ول پتہ کوں میں ݙکھیساں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، ول کرینے ویڈیو شروع۔ میں سفر دا مکمل تہاکوں ماحول ݙکھیساں۔ تے ساݙے چینل تے جیڑھے نویں آئے وے، تہاکوں مہربانی کر کے ساݙے چینل کوں سبسکرائب کر گھدا کرو، ویڈیو کوں لائک کر گھنو، شکریہ۔ بلوٹوتھ لینے ہینڈ فری والے، کیا تار ہی نکلی ودی ہے، میرے کوں لڳدے ختم کیتی ودے، کہ میں ݙتی ہے نا، میرے خیال ختم کر ݙتی ہے۔ اچھا، ویسے ڈرائیوری سیٹ تے چنڳا لڳدا ہے۔ سکھدے ہیں، سکھدے ہیں، سکھ ویسوں انشاءاللہ، کݙیں دا سکھسوں۔ کنگھی ݙیوں چا، وال خراب تھئے ودن۔ اوئے ہوئے ہوئے، تھک۔ 3 گھنٹے دا سفر، 3 گھنٹے کجھ منٹ، 280 کلومیٹر سفر۔ پچھوں اتھائیں کنے ٻہہ کے آیا، اے اتھائیں اے قالین وچھی پئی، اے قالین تے ٻہہ کے آیا، ایں ڈرائیور وی ہے، ایں سائیڈ تے او دوست میݙا جینے سامان گھنݨا ہئی اتھوں کنے، اوندا استاد نال ہے، استاد جیڑھا نا اتھاں کنے او ٻیٹھے، جیڑھا نال ہے، جیں سامان گھنݨا ہئی، او پچھوں میرے کٹھے ٻیٹھے اپݨی اوقات دے۔ اساں ہک سکھ ویسوں انشاءاللہ۔ تقریباً پنج ست ݙینہہ تائیں سکھݨا شروع کرینے، کیونکہ وݙے بھرا نے آکھے، تیکوں میں گݙی سکھیناں، کیوں، جیلے کݙہیں مظفر گڑھ کم کریندے نا، فیکٹری مل اچ، تے کئی ویلے رہنا ضرورت پئے ویندی ہے کوئی ڈرائیور دی۔ ایں ٹائم تقریباً 3 گھنٹے دا سفر ہئی، ہکے ڈرائیور دا کم نہیں 3 گھنٹے دا سفر کرݨا۔ تے ݙو ڈرائیور ہوون نا لمبے سفر تے، تاکہ تھوڑا جیہا مسئلہ نہیں تھیندا، تھوڑا جیہا مسئلہ نہیں تھیندا، تے بندے کوں تھکیڑا ہی نہیں تھیندا، آرام سکون نال بندہ چینج تھی ویندے ڈرائیور۔ ایں وجہ کر کے میں ذریعہ، ویسے میرا شوق ہے سکھݨ دا، گݙی ویسے آ ڳئی وݙے بھرا دی ہے، چلو میں کہ ݙیکھو سائیں، اے مشین ہن چکی دے اٹے والیاں۔ اوئے ہوئے ہوئے، بہترین۔ پورا گودام ہے اتھاں کنے، پورا گودام اوکاڑہ دے، اوکاڑہ روڈ، لاری اݙے دے نال ہے ٹائر والیاں دا۔ اگر تہاکوں چاہیدی ہے نا چکی، میں نال رابطہ کرائے، میں تہاکوں گھنا ݙیساں۔ تھوڑا جیہا ڈسکاؤنٹ گھنا ݙیساں، چلو۔ ہݨ کیا چکی دا نہیں گھنو، لڳدا ایویں چکی گھن کہندے۔ ہاں ہاں۔ او کیمرہ ایندا اپݨا کائنی؟ ایندا اپݨا۔